اسان کي نهايت افسوس آ، مان عوامي ويلفيئر جو نائب صدر آن، اسان جون نياڻيون، اسان جون ڀينرون هن ٻه مايون مري ويون، ٻه مري ويون، ها ٻه مري ويون، نه مڙين ٿا. اهو حال آ، انسان جي لتاڙ آ، انسانيت جي لتاڙ آ، اس ۾ ويهي ويهي ڪري ماڻهو مرن ٿا صرف ٻن پئسن جي ڪري. اسان اپيل ٿا ڪيون سنڌ گورنمينٽ کي ڊوگر صاحب تنهنجو نالو ته ڪيڏو آ، تون ڏنڊو کڻ هتي اچي هتي ڪنٽرول ڪر، سو ظلم ٿئي ٿو. اسان اپيل ٿا ڪيون ته طريقي ڪار جيڪو آ لين سان اچي 1000 رپيا جيڪو آ کسيا وڃن، پنهنجا ماڻهو جا آهي ان جا مسئلا حل ڪيا وڃن. زنده هتي بار بار چئي چڪا آهن انهن عورتن کي. پيٽ ڦٽي سان ٻار ننڍا پيٽ. ستين ڪنڊ تي هو ويٺا آهن. اوڏي ٿا.